اچھا، گل چاروک ہمشی ما اتکی جیٹی سرا۔ و اے لانچ ہمشی انو اتکا وتی شکار کتا۔ ہمشی انو سر بوتا ادا۔ اے جاگہ ما اتکگیں۔ جیٹی ادا ماہیگیں بلائیں مارکیٹے۔ اے نوں وتی داماں ما لائنی ماہیگاں کشی۔ ہمیشیں گل چاروکاں، اے وتی داماں لڈگاں واسطہ شکار روگا اور آیاں شکار کتا آسڑے گا۔ یشتو۔ ایشان نا، ایشان نا، ایشان شکار کتا وتی ماہیگاں کشگاں گڑا کشاں پدا بروک تو بہائی کناں۔ مطلب باز نہ گپتا۔ دانہ دانگے مانے کر۔ اے واجکار دور کنگا ہیں بھائی آپا۔ آ ریڈی؟ جمپ۔ اے دو ترسگا ہیں، من کر ناما کنگا ہیں۔ ہاں تو دور نہ کنے۔ تو یہ چیا نہ لے، تو بیا نا۔ گار بو۔ اے گار بو۔ اے بیچارہ جی آئی کواش۔ ہاں، اودا ترا۔ جوانے، جوانے۔ ہم گار بو، کجا ورشو، ما پرماتا۔ تو چی کرگا ہے؟ ماہیگی۔ ہاں، تو دو ماہی گرگا ہے۔ تو ماہی گپتا گڑا؟ بدا کجا چارنے؟ ہاں؟ واہ، اڑے واہ، بدا دیکھاں۔ مردم بگندنتے نا۔ بدا شوے برے اکی دستا کن۔ اوہو، زندگ ہے واہ۔ کنسی۔ کنسی۔ واہ بھائی واہ، جوان۔ تو بلائیں شکاری ہے۔ لوگے واسطہ۔ لوگے واسطہ برے ہو۔ تو گڑا گتا جوان؟ آؤ۔ واہ بھائی۔ تو بارے اکی انو گیر مارا پیش دار نا۔ آؤ۔ بسم اللہ کش آرتا بیجا، بسم اللہ کش۔ اکی گیر مارا پیش دار۔ ٹانٹار گتا ہے نا؟ ٹانٹار ہے نا؟ ٹانٹار نہیں؟ آنے پکا نہ تھا کتو۔ ہاں۔ علیحدہ۔ آرتا چہ جھینگا جن شتے نا؟ جھینگا نہیں اگا؟ ہاں۔ جھینگا نہیں؟ انی بیٹا۔ گتو بری۔ یہ تو؟ واہ بھائی واہ، اے جوان گئے بھائی۔ واہ جوان۔ اے جوان کٹے بھائی، اے جوان۔ واہ جوان۔ کڑک مسالہ بھی جان پچے آؤ۔ انی من بھی کھٹے۔ ہاں، بغیر۔ اچھا، ایشی بارہ الگ بلے قصہ ہی ہے، ایشی تو شوئے بوشی دوں۔ یہ قصہ نا؟ ہاں۔ اور رنگ بھی سیاہ ہے، آواز ماشاءاللہ باز وش ہے۔ قصہ را چو اے وڑا ہے۔ رانجی، رانجی سے کپوتر کرے دا۔ کپوتر ہے نا؟ کپوتر شما ماشاءاللہ چو ڈولدار، ڈولدار ہے۔ باغا چا خاصونا، دلدار چا اسپی اسپی۔ ترا ہر یکے دوست داری، ما سیاہ سیاہ، منا کس دوست نہ داری۔ سیاہ، پاد سیاہ۔ کپودر ءَ گڑا گو، منا چی شرتریں انگت چیزے یا۔ گڑا کپودر ءَ گو، ما تئیگے وڑا شتگ مٹی ءَ جگہ۔ مطلب مٹی، تو چیزیں ڈولداریں مردے، سے رنگا ہے، دو رنگا ہے۔ ترا چچو مردم دوست دار ات، سنتا چی لگتی بار۔ گڑا مٹی ءَ گو، اے کپودر، اچھا کہ تو من کرا، ما ہوں یکی کر سکتا۔ آج گڑا مکی مام ہمے وڑ دورائینت۔ اے کپودر، تو انچش کہ منی کرا اتکگ ئے، تو اشتگ تو دولدار ئے، من ہم یکے کرا شتگ، من اشتگ تو دولدار تر چہ منا چے۔ کپودر گو مٹھو کائے؟ گڑا مٹھو گو مور۔ اے مور نہ، اے مور نہ، مور۔ یکے بانزلاں پچ کن۔ اے مور۔ چتو تو زیبدار ئے ماشاءاللہ۔ بارے چچو رنگا ئے۔ چچو مردم ترا دوست داراں۔ پدا گڑا کانگی ءَ مورا گوشت، کانگی، تو وا خوش قسمتیں مرگے ئے، تو وتی قدر ءَ وت نہ زان ئے شوم۔ بلی رنگ تئی سیاہ ئے، بلے ترا کس قید نہ کن۔ من مور، مٹھو، کپودر، درستاں ہر یکے قید کن۔ تو آزاد ئے شوم، انگت وتی قدر ءَ نہ زان ئے۔ گڑا کانگی ءَ گو واقعی رنگ ءَ بل ما بدتراں، بلے ما آزادیں مرگے۔ بلے نہ۔